ڪراچي ملير مان رپورٽ نجيب احمد خاصخيلي تنظيم تڪريم استاد جي اڳواڻ محمد شاهد ڀٽي ۽ جاويد اقبال ميمڻ جي سرپرستي ۾ استادن جي حوصلا افزائي جي لاء سلام استاد جي نالي سان شاندار تقريب صديق ميمڻ اسڪائوٽس ايڊوٽوريم صدر ڪراچي ۾ منعقد ڪئي وئي. تقريب ۾ تعليمي آفيسرن ۽ استادن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. 70 استادن کي رٽائرمينٽ تي شيلڊ پيش ڪئي وئي، 40 استادن کي مختلف پروگرامن ۾ حصو وٺڻ تي ايوارڊ ڏنا ويا، جڏهن ته 50 استادن کي انهن جي قابليت تي ايوارڊ ڏنا ويا. تقريب ۾ موجود هڪ استاد کي قرعه اندازي ذريعي عمري جي ٽڪيٽ ڏني وئي، جيڪا ليڊي ٽيچر زاهده کي ڏني وئي. شاندار تقريب جا انتظامات محمد الياس، خالد احمد ۽ گرلز گائيڊ ٽيچرز سنڀاليا. ان موقعي تي تعليمي آفيسرن ڪاشف اختر، جميل اختر انصاري، اعظم مرکنڊ، ذاڪر ڀرڳڙي، سيد ثروت حسن. امتياز قريشي، امتياز قريشي، مقامي صحافي جاويد مهر، ظهير احمد ميمڻ کان علاوه تعليمي آفيسرن خصوصي شرڪت ڪئي، مختلف اسڪولن جي شاگردن استادن جي عزت عظمت تي خصوصي ٽيبلوز پيش ڪيا.